سلام كمي صنحو كبرات تخطتلت نلوم سونة شعات لكاتيت 2026 زتدالو حدش زيناتات حيزالكم قريبا لخو مكتتالكم يعدم فلما كند ابتاتو بزعبات مال منيسرو صاب غدا إثيوبيا ناب إيرترا سدر داب زملكا زوص زلو حدش معبالتاتن وكيل إيرترا بإثيوبيا زكايدو زتن جوار محمد نقدم سر إثيوبيا أبي أحمد كم زنقفن أمريكا أب سودان استقايد متقعته كم زخوننتن إيرترا أب غداي تعنا كم سقمت كم زفلتن إيران ناي نيكولار مدباتا كم زي تقارص خمس جلساتن أمونغو إيران أمريكان زلو خالوت حدش معبالتاتن زبلون كالين زحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كسامو داتا ختكاتلونا بخبرنا عدمكم وتر غرينلاند يزايد كم زلو تغليصو أمريكا بلعل غرينلاند سقمته بموساد كتحزام مخوانا ابتغلصلو زلو اوان نا أمريكا قربا محاجوت زنبرا كندا فرنسان أنصار نايت تبقسو أبتار اسم محدار إمباسي مخفاتان يقلاص كندا أب غرينلاند فلما أوان دبلوماساو تلوخو تكايد كم زلان ناي كندا سقمته نبعلو كالي أكل نايت أمانغو خلتي أنقرابتا هقرا زولو وطر مخانوان يحبار الله كندا أب غرينلاند قدم حجزي نبرا كونسل كتكافت ملايا أمريكا أب تخابابنا تكايدو زلان اتفتات نمملاس تراي زيكونا من محدار دونالد ترامب أب العلي أنزوستو حلاق بوليستات نمملاس مئنت مخانوان يتدكاس الله كاب أمريكا غرينلاند نكندا كم تقرب زتقصو نايت هاجر وغنات أمريكا لعلينا حيل كتر زي ديمقراساو سقمت كتوسد الرأي كم زلان أب زبنو عالم زحفر مخانو زقلصو تم وغنات دونالد ترامب بترقاقام زوستو زلو سقمتات ندحري زمالس مخانو يقلصو إذا خمزيلن كالو أب تمساسال معالته سب سلطان فرنسا أب غرينلاند كونسل أم زخافتو خينام مخفات كونسلا كندا فرنسان أب غرينلاند حدش نتفتات مكياد مجمارنون ينقار إيران ناي نيكولار مدباتا كم زي تقارص كليصا أمريكا كند زخونه ناي صتا شجر تفتار إيران ناي نيكولار مدباتا كم زي تقارصو ناي تهاجر منيسرو صا غدا فليتو إيران أب سلاماو معلا زوعل ناي يورانيوم ساعات مهناص عبواغا كم زخفلتن حجي ندحريت تمليسا نت ناي نيكولار ساعات هنصا كتافرسو كم زي كونتون غليصو إذ خوين كولو بريزيدنت أمريكا دونالد ترامب أب لعلتن مس إيران نقد زكايد هاجرات توساخ قرص كأتو مخانو غليصلو اتن هاجرات مستيران نقدن تداقصيلن اتقرص كجبر كم زخل زغل زلو ترامب اتقرص كساب 25 مئتاويت كبصح كم زخل ونا تنقيقو اتقرص نتن كاب ايران زخونه نبرت بقتا يخون بتزوار زغزان زشطا هاجرات زملكت مخانوون زنصر زلو ترامب نتن هاجرات كم زتنققه تحبيرلو دونالد ترامب إيران زخونه نيكولار أصور كهلوا كم زي فكر كانت صرن كلا مستهاجر زخونه عين تركب تجبر هاجر كم أنصار بوليسي أمريكا خطر كم زخونه توثقوا حبيرو الله إت بريزيدنت سقم تزوسد زلو نسو مناتا متلخ صنحة أمريكان إيران لعلو سب سلطاناتن ناب عمان للزب أبزل أخو مخانوون يحبر الله أمريكا أبور حسنة أبل علي سلست عبيته تكالات نيكولار إيران بمباتا دحر مدبدابا كلتي أموغانات نفلم أوان بناي أمان مأكلنات مزرابو من زفلات كخاونن كالله لوخ إيران أب عمان منيسرو صاقودا أبا سارغاتشي لوخ بريزيدنت ترامب ستيف ويتكوف أفتا أقاطام كم ستراخبو يقلاص ترامب نغازطኛ ተታብዛቦ መግለጺ እትዘተ ሃናጽ መንባሩ ከሕብርን ከሎ إيران ركب كتكبر دلوتو خينا قريبا خمزلاوان كحبرن كالله نسيعبو أمانغو أمريكان إيران سمع انت زي تختيمو زي سعب كونتات حماق كخون مخانا نسيرو الله أمانغو أمريكان إيران بزعبا استخايد زعبا زرزر حبريتا كونت زي توهابا كما بقاسك كخون كم زغال نزغل زربات أنفت كيب كم زغال منجتاتي حبرو إيران نمدبر نيكلارو أسوار دو كتبلو انت زي تسماميعا وتهدرا سقمت كم زوسد بترقاقام كتتنق كم صنح زنقرا لأمريكا نا إيران ملسنة سقمت وسان مخانو داقيما تحبر كم زلا ينقار إذا خمزيلن كالو لعلو مرح إيران آياتو لعالي خمانة أبزخر سورة إيران زي مركابو نبزو حاتي زراربالو لعلو مرح إيران آياتو لعالي خمانة أبتا عامتاو أما جمرتا ورحلكات زخبر زخر سورة إيران بزيت لمد من قد زي مستافو نبزو حاتي زراربالو أب كندو لعلو أزاز سراويت إيران ميجر جنرال عبد الرحمن صافي أبت سنة سرعة تراخيبو مدارة كمزة سمعتا قاليسو نسو أبزهابو مجلسي لعلو مراح وكيلو أبتو بوتا بمركابو زال وكبر قاليسو
ኣሜሪካ ኣብ ሱዳን ዝተኻየደ መጥቃዕቲ ከም ዝኾነ ነቶ ተገሊጹ። ኣሜሪካ ኣብ ሱዳን ዝተኻየደ ናይ ድሮን መጥቃዕቲ ኣዝዩ ኣሰካፊ ምዃኑ ብምግላጽ ከም ዝኾነ ነቶ ኣፍሊጣላ። ኣሜሪካ ኣብቲ ብዛዕባ ሱዳን ዝሃበቶ መግለጺ ኣብ ልዕሊ ናይ ረድኤት ወገናት ዝተፈጸመ መጥቃዕቲ ኣተሓሳሳቢ ምዃኑ ብምግላጽ ተመሳሳሊ መጥቃዕቲ ከይፍጸም ክሰርሕ ምዃና እውን ነጺራ። እቲ ኣብ ሰሜን ኮርዶፋን ዝተኻየደ መጥቃዕቲ ሓደ ሰብ ክቐትል እንከሎ ብርክት ዝበሉ ካልኦት ከም ዘቑሰለ እውን ይሕበር። ኣብ ጉዳይ ሃገራት ዓረብን ኣፍሪቃን ላዕለ ኣማኻሪ ምምሕዳር ትራምፕ ዝኾነ ማሳድ ጳውሎስ ኣብ ዝሃቦ መግለጺ ኣብ ልዕሊ ኣሜሪካ ትምውሎ ሓገዛት ተመሳሳሊ መጥቃዕቲ ክካየድ ከም ዘይፈቕዱ ክሕብር እንከሎ ፀረ ሰባ ዝኾነ መጥቃዕትታት ብቕፅበት ደው ከብላ ተሓሳሲቡ። ሱዳን ዳግማይ ናብ ኢጋድ ከም ተጸንበረት ተገሊጹ። ሱዳን ድሕሪ 2 ዓመት ናብ ማሕበር ምብራቕ ኣፍሪቃ ከም ተጸንበረት ኣፍሊጣ። እቲ ዳግማይ ምጽንባር ብናይ ሕጂ ፕረዚዳንት ትካል ፕረዚዳንት ጅቡቲ እስማኤል ዑመር ገለ ከም ዝተገለጸ ተሓቢሩ። ዋና ጸሓፊ በዓል መዚ ልምዓት ኣብ መንጎ መንግስታት ምብራቕ ኣፍሪቃ ኢጋድ ዶክተር ወርቅነህ ገበየው ሱዳን ናብቲ ዞባ ውድብ ብምምላሳ ሓጎስ ከም ተሰምዖ ገሊጹ። ኣብዚ እዋን እዚ ኣብ ወንበር ኢጋድ ዝኾነ ፕረዚዳንት ጅቡቲ ሱዳን ዳግማይ ናብቲ ዞባ ውድብ ከም ተጸንበረት ትማሊ ሰንበት ኣፍሊጡ። ዶክተር ወርቅነህ ገበየው ሱዳን ናብቲ ዞባ ውድብ ምምላሳ ንዞባዊ ሓድነት ዘለዎ ተወፋይነት ዘረጋግጸን ኣብቲ ዞባ ሰላም ምርግጋእን ምትሕባርን ዘለዋ ድሌት ዘርኢ ኢሉ። ዶክተር ወርቅነህ ገበየው ፕረዚዳንት ጅቡቲ እስማኤል ዑመር ገለይ ሱዳን ናብቲ ትካል ንምምላስ ንዝገበሮ ጻዕሪ ኣመስኪኑ። ኢጋድ ኣብ ምብራቕ ኣፍሪቃ ንዝርከባ 8 ሃገራት ዝሓቆፈ ዞባዊ ትካል ኮይኑ ኢትዮጵያ፣ ጅቡቲ፣ ኤርትራ፣ ኬንያ፣ ሶማልያ፣ ደቡብ ሱዳን፣ ሱዳን፣ ኡጋንዳን እየን። ኣብ ዝቐረበ እዋን ኤርትራ ካብ ኣባልነት ከም ዝወፀት ኣፍሊጣ ምንባራ ይዝከር። ኤርትራ ኣብ ጉዳይ ጥዕና ከም ሰጎመት ሓቢራ። ኤርትራ ኣብ ጉዳይ ጥዕና ነዊሕ ከም ሰጎመት ንምበል 27 ዓመት ኮንፈረንስ ጥዕና መልኪቱ ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ገሊጹ። እቲ ሚኒስተር ኣብ ገጻ ትዊተር ኣብ ዘውፅኦ መግለጺ ኤርትራ ኣብ ሰፊሕን ነዊሕ ርአ ዘለዎ ናይ ጥዕና መደባት ተጸሚዳ ክሰርሕ ምጽናሓ ክሕብር እንከሎ ናይ ሓጺርን ታክቲካዊ መደባት ፍረ ከም ዘይሂባ ነጺሩ። ማሕበር ጥዕና ኤርትራ ኣብ ኣስመራ ዘቃንዑ ዋዕልኡ ኤርትራ ሃኒጻቶ ትርከብ ናይ ጥዕና ስርዓት ሓደ ካብ ዓበይቲ ንጥፈታት ምዃኑ ዘመስከረ ምዃኑ እውን እቲ ሚኒስተር ወሲኹ ገሊጹሎ። ኤርትራን ኣርማንያን ዘተ ከም ዘካየዱ ተገሊጹ። ኣብ ኢትዮጵያ ኣብ መንጎ ወኪላት ኤርትራን ኣርማንያን ዘተ ከም ዝተካየደ ተገሊጹ። እቲ ኣብ መንጎ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ኢትዮጵያን ቋሚ ወኪል ኣብ ሕብረት ኣፍሪቃን ቢንያም በርሃን ከምኡ እውን ኣምባሳደር ኣርማንያ ኣብ ኢትዮጵያ ቋሚ ወኪል ኣርማንያ ኣብ ሕብረት ኣፍሪቃ ሸሓቕ ሰርግያን ዝተካየደ ዘተ ክልቲአን ሃገራት ዝምድናና ምሕያል ክሰርሓ ዘተኮረ ምንባሩ እውን ተገሊጹ። መደበር ዜና ቢቢሲ ትማሊ ሚኒስተር ወፃኢ ጉዳይ ኢትዮጵያ ዘውፅኦ ደብዳቤ ወግዓዊ ከም ዝኾነ ከም ዘረጋገጸ ሓቢሩ። ሚኒስተር ወፃኢ ጉዳይ ኢትዮጵያ ትማሊ ሰራዊት ኤርትራ ካብ መሬት ኢትዮጵያ ክወፅን ንልዝብ ድሉ ክኸውን ፀውዓ ኮይኑ ብመንገዲ ሚኒስተር ወፃኢ ጉዳይ እቲ ሃገር ዶክተር ገዲዮን ጢሞቴዎስ ንመዝንኡ ሚኒስተር ዑስማን ሳልሕ ብቀዳም 7 ለካቲት ዝተጻሕፈ ምዃኑ ዝተሓበረ ደብዳቤ ኤርትራ ሉላው ደቡብ ኢትዮጵያ ኣብ ከባቢታት ሰሜናዊ ምብራቕ ጥሒሳ ተቋፂራ ከም ዘላ ዝኸስስ ኮይኑ ብተወሳኺ እውን መንግስቲ ኤርትራ ሉላውነት ደባቱ ካብ መግሃዝ ክቁጠብ ኢትዮጵያ ብተደጋጋሚ ፀዊዓ ከም ዝነበረ ጠቒሱ እቲ ጻዕርታት ግን ከም ዘይተዓወተ ገሊጹ። ጥሕሰት ናይዚ ከባቢታት ካብ መዓዝ ከም ዝተፈጸመ ምዃኑ ግን ብንጹር እቲ ደብዳቤ ኣይገለጸን። ኣብዚ ብመንገዲ ወሃቢ ቃል እቲ ሚኒስተር ኣምባሳደር ነቢያት ጌታቸው ሓቅነቱ መደበር ዜና ቢቢሲ ዘረጋገጸ ደብዳቤ ግን መንግስቲ ኢትዮጵያ ንሰራዊት ኤርትራ ካብ መሬቱ ክወፅእ ብተደጋጋሚ ከም ዝሓትት ኣመልኪቱሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኤርትራ ሕጂ ቅድሚ ደቃይቕ ብሚኒስተር ወፃኢ ጉዳይ ኢትዮጵያ ንዝወፀ መግለፂ መልሲ ዝሃበት ኮይና ኤርትራ ኣብ መግለፂኣ ንጥጁዕ ዕላማ ዝተፈብረኸ ሓሶት ኢላቶ። ኤርትራ ኣብ ዘውፀቶ መግለፂ ሚኒስተር ወፃኢ ጉዳይ ኢትዮጵያ አንጻር ኤርትራ ዘቕረቦ ናይ ሓሶት ጠቐነ ንጥጁዕ ዕላማ ዝተፈብረኸ ብቓንኡን ትሕዝትኡን ዘስደምሚ ኢላ። ኤርትራ ሕጂ እውን ኣብ ከም ዝበለ ናይ ሕሱር ሓሶታት ማኣደ ነዳዲ ንምኽዓውን ንፋስ ንምምድባድ ከም ዘይትዕደም ደጊማ ተረጋገጽ ኢሉ። ጀዋር መሐመድ ንቀዳም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ከም ዝነቐፈ ተገሊጹ። ቀዳም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ኣብ ባይቶ ወከልቲ ህዝብታት ቀሪቡ ንዝሃቦ መግለጺ ፍሉጥ ፖለቲከኛ ጀዋር መሐመድ ምንቃፉ ተሓቢሩ። ቀዳም ሰር ኢትዮጵያ አብይ አሕመድ ንዝፈጸሞም ገበናት ኣፍልጦ ክህብ ከም ዘለዎ ዝገለጸ ጀዋር መሐመድ ሓላፍነት ምስካም
ናይ ሓላፊ ብቕዓት ምዃኑ ኣስሚሩሉ ጀዋር መሓመድ ኣብ መግለጺኡ ኣብይ ኣሕመድ ኩናት ክኸፍት ኩሉ ዓይነት ምኽንያታት ከም ዘቕርብ ዝሓበረ ኮይኑ ኣብ ኩናት ትግራይ ናይ ቀድሞ ኩሉ ሰብን ሃገርን ተሓታተ ቀዳም ሰር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ምዃኑ ገሊጹ ጀዋር መሓመድ ኣብይ ኣሕመድ ፍታሕ ኣብታ ሃገር ምስ ተረጋገጸ ቀዳማይ ተሓታተ ክኸውን ምዃኑ ብምግላጽ ኣብዚ እዋን ዝሃቦ መግለጺ ሓድሽ ወተሃደራዊ ምሕዝነት ብምፍጣር ንኻሊእ ኩናት ንምድላው ዝዓለመ ምዃኑ እውን ኣነጺሩ ኣሎ ኣብይ ኣሕመድ ንኢትዮጵያ ኣብ ከቢድ ኩናት ሕድ ብምእታው ነታ ሃገር ኣብ ዘይውፃእ ሽግርን ነውፅን እትይዋ ከም ዘለዎን ጀዋር መሓመድ ከሲሱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ጀዋር መሓመድ ብዛዕባ ተማሊ ብሚኒስተር ወፃኢ ጉዳይ ኢትዮጵያ ዝወፀ ደብዳቤ መግለጺ ዝሃበ ኮይኑ ብሓቂ ኤርትራ ነዚ ተጠቒሱ ዝተባሃለ ገበናት እንተደኣ ፈጺማ ክረጋገጽ ኣለዎ ብምባል እንተኾነ ግን እዚ ውግእ ንምጅማር ናይ መወዳእታ መጠንቀቕታዩ ሓንቲ ሃገር ወሬራትኒ መሬት ተታሒዙ ኢላ መግለጽ እንተደኣ ኣውፅኣ ቀፂሉ ዝመጽእ ውግእ ክኸውን ኢሉ ክቡራት ተኸታተልቲ ንሎም ዝተዳለወ ዜና ነዚ ይመስል ኣብ ዝቕጽሉ ዝፍነው ዜናታት በቐዳምነት ክበጽሐኩም ሳብስክራይብ ዘይገበርኩም ሳብስክራይብ ንኽትገብሩ ብኸብሪ ንዕድመኩም